الاعداد البدني في نادي الافريقي السنه معتمد على فريق واللي هو محمد الخلو سلاتي جمال الدين الفاتي. احنا اوني يونيكيب، الهدف نتاعنا هو الاعداد البدني للنادي الافريقي نوصلوه لمستوى بدني عالي في يوم 19 اوت اللي هو اول جورني في الشامبيونات تاعنا. فوالا دونك عندنا اوبجيكتيف باش نوصلوا احسن بيرفورمانس فيزيك عندنا. Et c'est pour ça que nous avons mis une structure de préparation physique avec des personnes. En plus de ça, nous avons fait des choses qui nous ont fait une préparation physique moderne. On essaie de faire le club africain, le marché de la dette badani, pour que nous puissions faire des choses. Nous avons fait des choses, quel que soit le modèle ou le modèle, ce que je vous ai dit. بالنسبة للإصابات الحمد لله لحد اليوم بعد اللقاء الودي مع نادي سيليا أمس ما عندنا حتى إصابة الحمد لله ربي، هذا كله راجع من عند ربي والحمد لله. زاد الإطار الطبي اللي معنا واللي هو نجم نقوله إطار طبي محترف إلى أبعد الحدود surtout les volets, quel que soit avec l'entraîneur ou le player, voilà, surtout avec le staff médical, on essaie de collaborer et puis tout est planifié à Cardin Khat ou Kulchai. Inch'Allah, pour être rappelé, on a le stage, la saison, Inch'Allah, on a des blessures ou on a avec ça, puis à ce niveau physique interne. Inch'Allah, ce n'est تكون المفاجأة لأنه لأول مرة في تونس باش تشوفوا في الأعداد البدني اثنين مش واحد، يعني مش واحد يتملك بكل شيء، لا الحكمة في أنه نكون فريق واحد، وبالطبيعة احنا اثنين اون بو باتر لي زوطخ اللي هما قاعدين يخدموا افيك ان سول بريباراتور وإلا ان سول أناليست. نحن سنة الستاف نتاعنا تطور وإن شاء الله بإذن الله نكونوا في أعلى المراتب. نظم حمد الله، وقولوا إن شاء الله سيزون كاملة تعادل كيف ما استجيب. يعطيكم الصحة. عايزك يعطيك الصحة.